آپ شروع سے لے کر آخر تک پڑھتے جائیں ترتیب کے ساتھ. پورا قرآن پڑھ جانا یہ بھی کمال کی بات ہے، ترتیب سے پڑھ جانا. ایک ہے کہ درمیان سے آپ جہاں سے چاہیں سنیں اور بچہ جو ہے وہ سنا دے، تو یہ اس سے بھی بڑے کمال کی بات ہے. تو یہ بچہ جو ہے اس نے ہمارے پاس حفظ کیا ہے، اور خصوصیت یہ ہے کہ اس بچے نے صرف 11 مہینے کے اندر حفظ کیا ہے. 11 ماہ کے اندر حافظ بننے والا بچہ. تشریف لاتے ہیں حافظ محمد عبد الرحمن صاحب، وہ اسٹیج پہ آئیں. میں بھی ان سے ٹیسٹ لوں گا، سوالات پوچھوں گا. آپ میں سے جو شخص چاہے قرآن کھول کے کسی بھی رکوع سے جو ہے اسے سن سکتا ہے. اللہ الرحمن الرحیم. قل انما انا منذر وما من اله الا الله الواحد القهار. اعوذ باللہ من الشیطان الرجیم. سورۃ صاد مکیہ. بسم اللہ الرحمن الرحیم. رکوع نمبر 14. قل انما انا منذر وما من الہ الا اللہ الواحد القہار. رب السماوات والارض وما بینہما العزیز الغفار. قل هو نبأ عظیم أنتم عنه معرضون. ما كان لي من علمهم بالملأ الأعلى إذ يختصمون إن يوحى إلي إلا أنما أنا نذير مبين. إذ قال ربك للملائكة إني خالق بشرا من طين فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين. فسجد الملائكة كلهم أجمعون إلا إبليس. أعوذ بالله من الشيطان الرجيم. سورة الملك مكية. بسم الله الرحمن الرحيم. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير. اگلا سوال آپ میں سے کون فرمانا چاہتا ہے؟ کوئی بھی شخص سوال کر سکتا ہے. رکوع سے پڑھنا ہے، پوری آیت پڑھنا ہے. انشاءاللہ آپ کو بچہ سورت کا نام بھی بتائے گا، پارے کا نمبر بھی بتائے گا اور اس کا رکوع نمبر بھی بتائے گا. یہ زیادہ کمال کی بات ہے کہ اب پوری پڑھا ہوتا بندہ پڑھ تو جاتا ہے لیکن پتہ نہیں کون سے پارے سے یہ آیت ہے، کون سی سورت سے ہے، رکوع کون سا ہے. کمال کی بات یہ ہے کہ یہ بچہ انشاءاللہ آپ کو تینوں چیزیں بتائے گا، سورت بھی، پارا بھی اور رکوع نمبر بھی بتائے گا. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله ويغفر لمن يشاء ويعذب من يشاء والله على
أعوذ بالله من الشيطان الرجيم سورة البقرة مدنية بسم الله الرحمن الرحيم पारा नंबर 3 रकू नंबर 8 लिल्लाहि मा फिस समावाति व मा फिल अर्द व इन तुबदू मा फी अनफुसिकुम औ तुख्फू युहासिबकुम बिहिल्लाह फयगफिरु लिमन यशाअ व युअज़्ज़िबु मन यशाअ वल्लाहु अला कुल्लि शैइन क़दीर آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير أعوذ بالله من الشيطان الرجيم سورة النساء مدنية بسم الله الرحمن الرحيم पारा नंबर 4 रकू नंबर 13 युसिकुमुल्लाहु फी औलादिकुम लिज़्ज़करि मिस्लु हज़्ज़िल उन्सयैन फ़इन कुन्न निसाअन फ़ौक़ा इस्नतैनि फ़लहुन्न थुलुथा मा तरक वइन कानत वाहिदतन फलहा निस्फ़ु वलिअबवैहि लिकुल्लि वाहिदिन मिनहुमा السدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله माशाअल्लाह, ये थे हाफिज़ मोहम्मद अब्दुर रहमान, जिसने यहीं पर 11 माह के अंदर हिफ़्ज़ किया है। और आप देख सकते हैं कि मंज़िल अल्लाह ताला ने कितनी जो है वो अच्छी अता फ़रमाई है। ये हाफ़ज़ा है, उस्तादों की मेहनत है। तो अब जो लोग यकीनन आप सुन के जो है वो दाद देने पे मजबूर हो गए होंगे कि अल्लाह पाक ने कितना मजबूत हाफ़ज़ा अता फ़रमाया है, कितने अच्छे उस्ताद अता फ़रमाए हैं। तो ये पता चलता है कि यहाँ पर वाकई मेहनत हो रही है, काम हो रहा है। अब जो लोग डोनेशन देते हैं, ताउन करते हैं, वो भी फ़ख्र कर रहे होंगे कि मैं जहाँ डोनेशन देता हूँ, ताउन करता हूँ, उसका फल जो है वो भी पक रहा है, वो भी तैयार हो रहा है।